بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. ولا يال ويدين وذي السلام سلام تسلام. السلام عليكم ورحمة الله وبركاته. لين عقمان تحافظيو شيخ رسيد خير الله السيو وكم يدي علماء مجال ذا كولومبوس علماء صومالي سي جنرال لكن علماء مجال كولومبوس هذين أكتيفيس ما شاء الله خير الله السيو. برنامج كان ربنا ما أنت إنان كهذا هو برنامج يونيك إحوائي محاضرة معه هو برنامج يونيك وحربنا إنان كشيء كينو لبعته كسو زيادة مجتمع صومالي ذا كليم أهان أدون كنون كسو زيادة لبعتها صنو حاوي mental health. أوكي وحاربنا مركز سؤالوين أهربنا إنان كجواب نورتا جردا لشيء غاية مجرتا تاسا أهربنا إنا أغانو تاسا أهربنا إنا أغانو مركز إن شاء الله تعالى وحاو كسو دوينا أستاذ رسيد سودو خير الله كسيو وحاربنا مركز إن شاء الله تعالى ميكروفون كذي أسكاله برنامج كان ربنا إنا كهضلنا وددك اللغة دينا كوهد ليسو وكوهد لينا ربنا إنا فهم سينا برنامج فورت واحد جرميا إذا إكزيست. جزاك الله خير. بسم الله والحمد لله والسلام على سيدنا محمد وبعد. السلام عليكم ورحمة الله وبركاته. وما هتسنت هاي الدكتور شيخ أحمد اليماني الله خير قصير رنتي موضوعا وموضوع مهم إن لقى حد له إن لإسويديو إنو جرؤية إنو سنجرين ومهم محايا لإنو فيضو وبلشدين وبابئيو وحاس سببو أه dad badan baa waxay aaminsan wax jira inuu samayn. That's correct. Waxa leenahay marka hadda aaminsanahay inuu jiro xanuunka jirka ku dhaca. Lafa xanuun COVID-19 ha noqdo any jiro la buda mental health waa xanuun ku dhaca qayb jirkeena kamid ah. Maskaxdu ku dhaca meesha subhanahu wa ta'ala xanuun jiro wey. Marka hadii marka hore aan dhahno ma jiro kama hadli karno. Laakiin waa in isla qaadano xanuunkan waa xanuun jira. dibkiisa aragna wuxuu noogeyay aragna qaybuhu qaybsamaa la arkaa dadku ku dhaca la arkaa waxa marka isweydiin leh qodob kala laado in la qeexo marka maxay tahay xanuunka hadda isla qaadan uu jira muxuu yahay xanuunkan santil maani waa xanuun ku dhaca maskaxda soomaalidu waxay dhahdaan xanuunada maanka ku dhaca xanuunada dhimirka ku dhaca qaybo badan u leh dib baan rabaa inaan in yar u yaro baxo doctor axmed hadda ay ogolaato si ma aragtay bulshadu ay u fahmaan in xanuunkan uu ku dhici karo cid walba i wax jirin yahay fiiri nolosha sideeda ilaahay wuxuu ku qeexay imtixaan aladii khalaqa almowta walxayaata liyabluwakum ayukum axsanu camala waxyaabahana lagu imtixaamayna waa fara badan yihiin ilaahay wuxuu ugu horreysiiyey cabsi walanabluwanakum bishay min alkhawfi waljuuc ila aakhir alaaya cabsida u horeysa u ilaahay keenay lafteeda waxay keeni kartaa marka xanuunka maskaxda ku dhacda waddankan aan ku joogno aniga adiga doctor axmed waa waddan runtii dadka cabsi lagu hayo waa sax imise qof baa maanta nool oo ka walwalaysa kirada miska bixin kartaa wax fog binaan egno ma ah imise qof baa maanta nala joogta oo ka walwalaysa ma aragtay waxa la yidhaahdo caymiska caafimaadka ama health insurance cabsidaas waxay keeni kartaa mental illness meel fog biyadoon la aadin waayo mental illness wuxuu noqonayaa mararka qaarkood wuxuu noqon karaa qofka wax ka badan tankiisa inuu ku dhaco yuu noqon karaa marka waa xanuun saas u jiro haddaan dhahno jirka wuxuu ku dhacaa xanuunada kale mental ama dhimirkana waxaa ku dhici kara xanuun baa ku dhici kara xanuunkaasa marka la yidhaaha mental illness ama xanuunada ku dhaca maanka diintuna markhaati bay ka tahay oo dee nolosha imtixaam ah sidana loogu imtixaamo xanuunka jirka ee fara badan baa isagana waxaana loogu imtixaami karaa ilaahay noogu imtixaami karaa xanuunka ku dhaca maanka ama dhimirka waxyaabaha keenana waan sheegnay waxaaba ka mid a cabsida oo a shaygii u horreeyo ilaahay yar waa idagu imtixaamaya intaasaaba nagaga filan mar khayr allah ku sii tayib barnaamijkan dadka qaarkooda way ka baqaan in la sheego xataa qofka uu yiraahdo kale marka waxaa umaleya dhaqan soomaali ahaan horta wax kastoo cusub ibni aadanka uu ka baqa hadda maalmaha corona ku jirna qofka markuu hirgabma ku ah hirgabma ihaay u dhaha cabsiga ka baxaya corona in lagu dhejiyo ama fobia ka jirta mar waxaa jiri jir taariikh aan gadaal u aqnay TB-da qofka TB shada inuu qabo oo lagu cayn jiray hadda waa adduunku waa talaala lagu siinaa case cruise si fudud loo daweynayo laysku macaayo marka inay dadka ka cararaan ay sheegi waayeen maxaa keeno seen lagu daaweyn karaa maxaa keeno qofka inuu qarsado wixiisa ma wuxuu ictiqaadsan yahay inaysan jirin muu ictiqaadsan yahay mise community-ga pressure saaraayo maxaa keeno mise wax lagu cusuba maxaa keenaayo int qofku uu qarsado kow waa sababta keentay in runtii saameyn xun uu nagu yeesho maxaa keena haddaan usoo noqdo inuu qofka qarsado laba qayboodba eeddaas way qaadanaysaa bulshadeena ka mid a tamaam qayb waxay kusoo noqonaysaa dadka annada aan ku jirno
أما مساجد الجوجة أما وذا ده قيب كمدة ده كدعاء أما أمضى وجبة أما وذا حاجة دين توقع بلسان قيب كمدة أيضا ويقعد النساء أوكي وتصالة وحوقة تدد بدن أو حاجة رح تعني قد ضغط إن الدح مرت وآمن سنة لبشي كو إن mental illness هو يحي حنون قفك مسلم كان كده عين حنون مسلم كده عين مسلم بقوس كده عين يجو إسكو حرية مركة إيمان كقفك عقيدة قفك يو حلمتك وحياة عجيبة وغريبة تقع في سبب الشدينن قيبتك لا إيد قاعدنا سنة وحوية بالشدينة دت فربضن أو كم إذا أورنتي آمن سن يجونا إن وحني هو يحي تشني أما وحياة بكل كآمن سن أما سكة لا سيد قف عمر يغير يغير دتك إلهي نعبيه كل عاحنون كاس مركب حنون كلا قيب إن عذرة ذي عذرة في عفي عن وكل عدتك إلهي جعل يكون امتحان يعذرة حن وكل عا دتك إلهي نعبي وسيء كلا ريان مركب الله بذا سقيبات بأيد ويقعد النساء حتى المركب سلسي تطبيخنا إن وحمهيم إن لو قادو شيخة ومد الشيخ إذا ما ينتر إلنس وكل عكرا إمامك وحتجينا يكل عكرا وحن أقول نهب بل إما ذحوينا كم إذا مذحوين ياش مريكن كا رونالد ريغان وحلا أقولها ودنا كان أنجوجنا هلي هذه قدام بيسي وحقول دعمنت للناس ودنا كان أنجوجنا دت كلو قط هلا قال دت كإن سيان وحلي را موتيفيشنال سبيكر دكتور أحمد واتقان دت كمعني دت كقرؤس وقاعد ما نقول يساس وكله وحي ما أنت نقدن دت كإزديلك وكل بدنيا إزديلك نوالص عنا وحصلك كهيا منت للناس وحركة سمكة بالشدي فرام إلمه يرى توقفكي وينا تشيخي توقفكي مذحوينا كلي وحويان وحكل عكرة وحنا رنتي هاد كيني وحنا سلايا حين نلاش أو نقطه ميد أذك نلاش أو نقطه ميد دق دق بدن قفكي أو المهي يرى وما أنت بحال كاس أن قعدت كوهاي قعدت كوهاي وحضر كيسا المهي رصيدين سنة جرى دكتور أحمد أقوله I am bored وان موقت مركا برنامج هذا قيبه هذا دمبان كوسي قلت لكن وحجر حرير بدن أو كل حين نلاش ما أنت أن قلني تكنولوجيا ده أنقلني إيو حنونا ده دمرك جزاك الله خير خير الله كسي شيخ سونو شيخ وحاكينا طبعا واسو شيخ قبسي ذا لوضا قيبه شيخ ما دام وحي أن لقى حد لينين ومدو حيو أركان وحي أبني تحي قيب تكوبة تاسواي هذا كورونا مركي دعدي وكورو داد بدنا جيرو أو قرسنا وحوضا قرسنا مرا وحاجر نينا يغيري كورونا كريونا إنو قبو الدريامي بحير أنو شكسنا قريب إماد الباكن كسو قرقر وحارب حاسكي ينا مشيغو waxaan ka baq hadaan u sheegayni isolation ugu sameeyso marka imid warkaas aan waxaan ku dhaho yiri aan soo galay waxa uu tiri aaxuudi billa corona ma qabta qof corona qaba oo ogteega tag aniga na amda wa qariib marka maadaam sa waxaan yar hadda u sheegayni saan kugu sameeyay bir hadda u sheegtay kugu sameeyay doonta waxaan noqoti corona inaan qabo maadaam aan shakiyo dhahay hooyadii meeshii joogtay walaalkii uu yiri walaalkii xey laakin haaskii arurtiida iyo hooyadeeda uu ku wada dhacay wada والعادة قارة وحيقة إني إذا توقفك أرنت أسأل سمي دم بمكولية نينك أس إنه قري وحا كانت مركا peer pressure كان ومدو كبقوي إنه حا وحو كبقى إن لقوا عاية كورونا قبطة مركا وحيا بهلو وقرينا من ثلاث وحاو مالينا إنه وحو كبقى إن أمد إن لقوا عاية قفة ووالية بلشيد إننا ويلا ذا هيب الوالو كان مسكح ذا اللو قجرة وسكوبوقي وحا سيستعمالا social stigma وحا لينا أوكي مركا برنامج كاس محاو باهنا سان كدلي لهين إن لقوا جوجي لان وح كستو ورتبنا هذا الشيخ سو شيخ واي إلهي سبحانه وتعالى ابن آدم كان و امتحامة نعم وحلقوا امتحامة خير كشركة لبضا بلقوا امتحامة عبسي لقوا امتحامة ما دام ساي سيد عبسيد وحيكيني ساي رنتي إجزامبولا في عنو بحي قفك مركي بيل لغرهو جار لغرهو إنشورز لغرهو ورنت لغرهو أسنا وحالة غيبا ينوير بيش مركي بيش وارد ما تيه لعاكتي آوي إسل هذا الميشن وكب الله صح إسل هذا الميشن وكب الله مركا تاس إيطالة غيبا مركو حارب إنا أوغانو وقيبتكو قيبتكو أدواك جوابني ووح جرمية يمحوية واك جوابني ما دام جردان أو أي تهاي جردان شيخنا هذه واحد جر إني تهاي إله سبحانه وتعالى داو وسمي وحول بق الرسول رحمه الله داو جرما كين إلى داو وسمي داو إلى أنت داو ده أقول بنو حرب هنا أوجان مركا جردان مرتجي يكون عضاد تكون هناك سمي يكون عضاد ولا ما ذم يكون عضاد مسوي يكون عضاد قال هذا بسم الله خمرة عبا بس يكون عضاد سؤال شاسن إن شاء الله تعالى وحنا كجواب دون حلقة صوص وعتدوا إلى إذا ديتير إله سبحانه وتعالى إذا حرف سترت هذا أمة صنتهاي بارك الله فيكم السلام عليكم ورحمة الله وبركاته السلام ورحمة الله وبركاته